وعلى بركة بسم الله. الله الرحمن الرحيم. على بركة الله سوف تتم تنكيس راية الدواعش. على كيفك عموري. بعون الله وتعالى اسقاط هذا ابو حمرة البطل. الراية الثانية للدواعش بيد ابطال العمليات الخاصة، رافع راية العلم العراقي، راية الله اكبر بدلا عنه، وراية الامام الحسين سلام الله عليه، ابا فضل العباس والامام الحسين، وراية عجل الله فرجه الامام المهدي. ان شاء الله منتصرين بعون الله واهل البيت. كتر يمك الكتر. بطل عموري بطل. اسقاط العلم. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. محمد وآل محمد. على كيفك عموري، على كيفك.